आना है हम हैं अराकान रोहिंग्या सल्वेशन आर्मी आजादी की है हमारी ये कहानी। السلام عليكم ورحمة الله وبركاته. أشهر مظلم وأدر الروحية مع بين بابينكم بينكم أسوي دياري الحمد لله منكم أسام أجا كشوا مرة ممكن خطأها والله ودياري حزري الله طلع صادي عليه خطأها والله موكا قردي يا الله ودياري صدق الله طلع حاضر كنت شكريا الحمد لله. أشهر مظلم بينكم أنا را بيعجن بشكوشي مرة بين هذا على صادي إن شاء الله عين نزيه كوشي كلام كله هم زينكي نلا سكول أر تيرلو سكول نلا مبلغ كلاسه إنوري تمارا همارا دار كان زبينا بتره تو إنور إن ديكي بعد إنور نلا كهو فيديو كده أرسل بين تومتون زين سوشيال ميديا ماره بارغور دي أنغرا سايبادي بالله بولي أرسل زين فيديو كول ديدا سه الحمد لله مزيفر دي زاني بردي أنغرا كم بشر شيء نلا كوشيو يا أرسل فوتي إكزام سايب الله ركنا زبينا ماره تاندي بالله بولي ساده وجدت نمبر بطل الله بالله حرب قبائل تي لوتيو ده هزار أرسال تيو ده هزار الحمد لله بشر شيء شكريا زين بين تويري دوداسو أرزود داسو جانت دمالي مدد كرد بين كلو أطلبتو مرا بيعجنره شكريا ديرتون أرحاز قدي هميشه دوام الله بولياره وطحبنا سايدي الحمد لله أرسل بين دتو كتون دين بقى كلوري مارات الدار ترى كاتي كلوري خزاغوات أسي أرسالي ترى مطبق زين أسي إنسان نلا فول ساري فول وجفن كمولو فول زين كتاكل أسي كمولو كل أسي كمول فول ودزن لا حالات بني دعوي عند الله حالات هم مطبق تلوكينو مطبق كل حالات عند الله ودين الله دهزر أي حاسقوري أرسل بين دتو كتون زين خن زاغن مري خن زاغن مري خن ركا مري خدون مطبق كلوري أرسل بين دتو كتون دنيا تون نسون أفضل أرخوتن وجدي ينوري ترى مال الله شري عني والله ولي ساده أرسل بين دتو كتون تكنا سنتين لا زهب الله ولي ساده ترى كي هويا زيارة ترى دين موجدي لا شكل سه إنذا عني والله ولي ساده مقبقي زين وده نلا مقبقي ممر كلاسه زين نلا مقبقي كلا كان زبين ما سده سه ترى عني والله ولي ساده كي وردي إعلان سنتو هودي سي أنا نوانا ين ترى بفر ولكن أرسل بين الطرفين هودا هم على كمرة ما جدي هن وادي شو سنتي مقبقي كلا زمان تو أرسل ده كتوم ساده مقبقي الطرفين كتوم ساده أردا كتوم ساده مقبقي خود ده خون دي لخله أرا أرسل كلور ساده أرسل أبوي زيبا سه إبار ساده بيشابشي إندلا ماني إندلا شهيد جو جدا سه أرسل إندلا بيشابشي إندلا قايل كل جو جدا سه تاي هوتة ساده دير مقبقي كلور ساده إن حاسا ميسا سوشيال ميديا ماره ترار أونلاين سوشيال ميديا ماره ساده ماني propaganda gori balla boli sade ar tarar zatiri ar tarar komore shanti ti balla boli sade mojjedi inore edikal luairi ar sade mojjedi hitarar mahabab leare hitar fuzen leare hitarar babenen leare sade ki ولكن ده قرانو ده تو كيا كوري ترى بشبشين دلا موت ويدي كتامر هم وجدي أركان الزبين ماري يانوري ترى جدي بكت دوتي ترى فاميلي كل ترى أتيه شدنا كل ماني بكت دوتي بشبشين موكو كل إنه دورة زي بدي يطلع بدي ساري ترى تربطون زين مورا لاشكوب آسه أنا سر بين موجودة دو تلو لياره هينره بيركول نودها تيه هينره زياد باي يمارا هندلا فونسي غولياره دون شو يجرب ده هذا ترى لا شو ماني سين نوفاري فوري سنوفاري هندلا ترى ماني شوي ده نكسرين زي موري زرقوي على ساري كاركي هوف ماتي هندلا ترى مقبقي كل ساري ماني بشويشي هندلا أرسل بين درشة هيد جو وليه هليو ولكن الحمد لله ترى هذا ماني هندلا أرسل بين درشة هيد هليو ترى ولكن هنا كم فروق هندلا فروق ساعات هندلا دوكومنت ساعات هندلا ده حاجة جدا نايس سوشيال ميديا مرة على ترى كم ولا ذاتي بيجونيا
طلع مدة على عندنا مقبقي ساري على صربة عندنا كان هاني فارا فايدة تساري كان على كي غير السوشيال ميديا مرة عندنا الدنيا المنتون أنا يردها تو يطلع مدة على صربة عندنا دونو دم بين كل ساري على صار مجون بين كل ساري ما شيء كده جين كده صاد على ساري ترى ما جي عندنا قاعد كده جين كده صاد ترى هين فيديو كلا ريلز نو كره ساري فيديو نو كلا ودو أونلاين مرة سوشيال ميديا مرة تو بوزادا ده هاز غوري ياري على ساري كان মানে ভালো তো হারি না পারে দেখেন দিলে হয়তো মনে হয় দেরি বুঝনিয়া তো আলহামদুলিল্লাহ আর সাই খড় মাঝি দিয়ে হন জাগান মারে আর সাই কুপার খড় মাঝি দিয়ে পুরা দিছিল সাথে মকবাগিরি জানা দিয়ে আর সাথে তার মুয়াতি মোহরার লাশ কল আনি বল্লা বুদিয়া দিও আর গজ্জি আল্লাহ মধ্যে মারবাই নিকল আল্লাহর হাসে আতু দিয়ারে হার টা মারা হার হাল তোমার দোয়া করিবা আর আরকান রোহিঙ্গা সালভেশন আর্মির বাইন দলা বুদিয়ারে আর হাল তোমার জিতাইও আছে ইনশাআল্লাহ আরকান জবিনা মারে كانوا زبنا ما يتري من يتبع كتاجيبه يتري من يتوه كانوا زبنا ما دجاج كرو تاجيبه زيتون فجن تورو هنگا كومر آزادي أرخوك رايت كيرينوا أنينو فاري يتري من يتوه الله تعالى موضوع طلياري الله تعالى رحمة طلياري كانوا زبنا ماري كولا ما جفان قولي ماري تاجيبه دي إن شاء الله هنو كي حالي هاري برو هنگا كومر كولا زبارة سربين تفوتو ماجي كاجدازي يبقى هنو كقدرنا الله سبحانه وتعالى بعد هنو كقدر ماري روحانجا كومر كولا سيبا وهم أركان سنة مجاجي يبرا حريب الله ولياره هاي أشكر مدة ونرا بين دي بيأكيني بودي فجوا أرسل بين الله أرود تجيلي بشابشي دوار أرسل كرامر ونرا خاص ونرا بين دي أرسل بين الله بلاد دوار جرو حر حالة ما حر كم ماري كلام كله أرسل بين وهون كم ماري عند الله بوكي عند الله ماني حر حالة ما ترى ماني كم كله ماني فريشان ماري نو ولكن ترى ده ماني عند الله ريا بين ترى كلا دو جهات كله عند الله حالة وديهن ونرا بيأكيني خبر ترى الله onara bayin kol deshe bidesha asoda bayin kol asa ya gine dua goro Allah hasa turi are arasa de har go bayin de arasa bayin dala bidar moto to kol konsa Allah bidar kushi dor ar khotay de dur asha goro modde onara de musse সুন্দর করি আরে আসানো সাথে বুঝে খাইতাম বলি আরে arasa de no buzo do tik de marbuza duri onara kol to do tik de onara soi ganore thane tuni are buzi balla boli are kushi dor assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh